اهبد. اهبد. من عدل امك. شفت كيف؟ حتى ابو علي هذا العرصه اجى تحت الهواء وما عرف كلمة على داليا، وانا ما سجلت له، قلت يعني خلص زلمة كبير وهيك ما بكون. هذاك النهار قلت له ينعن رب اليوم اللي ما سجلت له فيه لهالعرصه هذا. بالفعل شفت شلون؟ لان لما بقول انا بسجل هالعرصات لانه هذول هيك بحكي شيء تحت الهواء بطلع فوق الهواء بسوي شيء. اكثر ما كان امسك كان عندها بالحلقة، كان عند داليا. يلعن ربهم كرهوني حياتي، يلعن ربهم كرهوني حياتي. بس اكسل امبارح تبع حاله، انا كنت حيلف له لو بس يحكي شيء ويدافع كنت بدي اسوي له فيلم طويل عريض. يا خراي. إيه، كمل. ابو فوتوشوب ابن القحبه، اتحداك انا انزع قميصي وتنزع قميصك، يلا ونسوي live ونشوف مين يسوي quelques pompes. OK الضغط، يلا والله اتحداك مثل ما تحديت ام شعر الاحمر، ها، ورويتها، مو رويتها الباسي، ها، وانتم خليتوها نزع. يلا انا مستعد، بعد شو تريد؟ ونسوي ضغط 25 3 مرات، شنو رايك؟ والله مستعد من البكرة. العصر والمغرب اكلت شي بشوية، اكلت شي بشوية، خايف يخرب رجيمي وهدوم الضيق علي، وهدوم الضيق علي، حتى لا يكبر كرشي قررت اركض يوميا، قررت اركض يوميا، اركض 5 دقايق وارجع للبيت مكيف، انا ارجع للبيت مكيف، شو زمناني يقولولي شوفوني صاير بيا، تشوفوني صاير بيا، اصلا نازل نص كيلو، شنو ما مبين علي، شنو ما مبين علي، قررت اضعف من باكر، بس هاي اخر صينية، بس هاي اخر صينية. شو رايك تعملها؟ والله لا اعملها بشرفي من بكره، والله لا اعملها من بكره. حط الكاميرا وننزع التيشيرت ونسوي ضغط ونشوف منو عنده بزاز. شو رايك يا ابن فوتوشوب؟